قال فاذهب فإن لك في الحياة أن تقول لا مساس وإن لك موعدا لن تخلفه وانظر إلى إلهك الذي ظلت عليه عاكفا لنحرقنه ثم لننسفنه في اليم نسفا۔ موسی ءَ گوشت کہ نی تو برو، بے شک کہ تئی سزا دنیا ءِ زندگی ءِ تہا ہمیش انت کہ تو بگوش ات کہ منا دست مہ جن ات، و بے شک کہ پہ تو یک وعدہ یے ہست کہ ہچبر آ چہ تو رد کنگ نہ بی۔ و بچار وتی ہما معبود ءَ کہ تو نشتگ ئے آئی سرا سجہیں روچ ءَ، ما الما آئی ءَ مان داریں، پدا ما الما آئی ءَ تش تش کنیں و دریا ءَ دوری دییں۔ سامری ءَ گوشت کہ ناں من یکے دست بجاں و ناں کہ من یکے ءَ دست جناں۔ موسی علیہ السلام ءَ بہ اللہ پاک ءِ حکم ءَ سامری ءِ اے جرم ءِ سزا آئی ءَ ہمے دات کہ کس آئی گوما تعلق جوڑ مکن و کس گوں آئی ءَ ہبر مکن۔ ہنچو گوشنت ہر کسا کہ سامری دست بجتیں، آئی جند و سامری بیمار بتاں۔ پمیشا سامری ہر کسا کہ دیت، آئی ءَ کوکار کت کہ منا دست مجنئے۔ ہنچو گوشنت کہ رندا آ چہ مردمانی تہا در اتک و جنگل ءَ شو و وتی دراہیں زندگی ہمودا گوازینت و ہمے پیما آئی زندگی عبرتناکیں زندگی یے بیت۔ ادا مراد قیامت ءِ روچ انت کہ اے و دنیا ءِ سزائے، چہ قیامت ءِ سزا و عذاباں ہوں تو بچت نہ کنئے و آ تئی سرا المی ءَ کاینت۔ چہ اشی ءَ زانگ بیت کہ غیرت ایمانی ءِ لوٹ ہمش انت کہ ہرچی کہ شرک ءِ پد و نشان انت، آ پہک ءَ پہک گار کنگ بہ بنت تاکہ مردم ہچ وڑا پدا شرک ءِ نیمگ ءَ دلگوش مہ باں۔ توری آ آثار و نشان پدانی نسبت ہر پیمیں بلاہیں ہستی نیمگ ءَ بہ بنت و اے توہینے و کم شرپ کنگے گوشگ نہ بی، ہنچو کہ گوسک ءِ جوڑ بیگ ءِ سبب جبریل علیہ السلام ءِ قدمانی نشان اتنت و ہمائی روحانی برکت اتنت، بلے موسی علیہ السلام ءَ اشی پرواہ نہ داشت۔